السلام عليكم يا اهلا وسهلا. Merhaba hatun. Şahane. كرم بكن. O kadiyem hatuna. سردجي اف وكل لجنة صحي وعدالتي هبالي. لا هي بس هل رجع چهارشنبه؟ او كومبونا او جمع ماي وخلاص. لا. وي ماشي يعني ايرو قالك باشي. Em jî bi rastî em vir karê û xebatê xwe li vir dikin. Ev nej demekî dûvdirêjî teqrîba 10 meha. Yani sala me neqediye. Te dî piştî ew ehdasê û çêbûn li vir li Haretê û wek bê heval dest li vir û hereke li vir çêbû, derbas bûbûn vir. Bi rastî ewela ewel dema wexta me merkez bilo vekir ve kongra star li vir ke kar em belişîn çekî zehmet bûn hebû. Ji ber bilo çekî eqliyete yani انه gelekî انه مثلا ندفابون مثلا انه تقبلي انه كهفال كجن لبر حركاوه براستي مدنا ملده بشكل زحمتي ديت، لكن بشتي وقت بي ام ما خلطا خو باكر ام درباس من زيارتي او هاتن جمع وضع اختلاف بو يعني قالك نيزيكي مبون براستي ام درباس بن قالك كيف خوش بن مثلا كي تش جمعها بي مثلا تين استشارة تين جمع تين وقت بي چالاکیمە دائما گۆهداری منە وەکت بێ چ زیارەتکی وەکتکن وەک ماڵباتیژی ئەم دەرباس بنە سواء ئەم ژرەخی مەژی بێ و ژرەخی واژی بێ يعني gelekî وەکت بێ حرەکەت و دور دورامە باش بووی الحمد لله. طبعا اي مجي ام زياراتي واقلك دكن ام قهداري وانه ام كحركه كي جن وقت في ام الفرن يعني تشقي جمتي ام كسي مثلا انه ولو بقرتي او مالي ولو براستي ولو او ذهنيتا وقت بياز لام نافواده يا قلي كحشكي ازنابي جمتا قهارتنا كامل جربوينا قهارتنا وقت بي بسيط بيرشي بوي قدر الامكان امام يعني كاري ام دكنجي الفر ككار وخبات تشتي ام جي يعني ام حزدكن وام دبينن بنتيجة باشا پروردنه يعني تشتي باش ام بينن و او ذهنيتا تشك بناف جناجي وناف زلاماجي براستي پروردي يعني جرخي كومينا ايما براستي ام دست چم كارك ام بلشن بكوميني السلطة ما حم كوميناي بلجان لجاني ما كومينا ايجن يعني لجاني ما ايجن هنا براستي الكوميني ما ابيل تاخذ تاخ حارطي تنسيقا ما بردوام كوميناي وامجي وكا جن براستي جرغيا كوميناجي امجي كجن ام تكفنا حركة الطاخة حرطي يعني وقت بي ايه ما فقري يعني جنا باش قريكي ما فقري داينا وقت پروردكي تشي بي مكنها مشاكي تشي بي ام بيجنوا عن يعني نكي نكي مش استحبتي نجمه جن افكرك قري ما فنا براستي حب اشتغاليا ولو بفكر وفلسفه فكر وكارمه قالك قهدار يعني براستيج اولا ام دست بيكرن قسمك جواب راستي كيف خوش بوبو يعني قهدار بو جا اوليفا وقسمك هاي نجي وقت بي او ذهنيتنا وقت بيجي بس نها تفلي مبون يعني وضع غيرتي قهارتنا كي قالك يعني غيرتي جوي دمي افدا ما ام كتنفر براستي دانوستان ما بوارجي وحركه ما بوارجي غيرينه حتى بكاري مجي وقتاتين شكاري مج ضمني كاري ما تكفنا حركات غيرن يعني نجنجي سلام جي براستي اولا خطا يعني اما دربا ام درباز بنفر واما جوطر سيما تقول انه جن وهات نفر وانه فكري جنيمه مثلا وبعدين ها مديتن مديتن حركي وقت ام درباز مالا ام تشوكار وخباتي خواتك فكري ما تشي اساسي ما تشي اخلاق وشاندي ما تشي فكرة خو غير عندن حتى بزلامجي هدفهم اساسها ويجن هفال وعدي انا يعني جن براستي قلكي بن ظلميبون يعني بن عادات وتقاليد أنا. طبعا هنا كان سر عادات وتقاليد خو سر كيف اخذ ماشين او توري عادات وتقاليد كيف حريتاج نكي هبو بس او دقرن بعق بذهن ياخذ دقرن براستي هدفها الفربو يعني كحركاجن جن پروردبي لانه اساسها مال اساسها حياه جن وبعدين اوجن او ذهنياي پروردبكي سلبي اساسي او ماجي ويرابي تفهم كر يعني اساسها مال جن جهيمة يعني ام تيفا بو يعني فيرفا بو مركزاما وام فيكاي دست بيكن جبو جهكي وقت بي كحركة جن پرورده بي جن وقت بي خياني بكي جن هدفا خو بكي يعني كار بي هزا خو بكي جهي خو بقري چه انا يعني ايما كان وقت بي ام اداره ذاتيه فادت بيني يعني جن حم جهي خو حمد فراغرتي يعني ام بنو كان ها الفرجي يعني تقريبا وكان بيم باش خطوه مشيانه انه خو جهي خو جرفر بقري قلتنا مجوا يعني انه خو يعني. Wek dibê xwe xurt bikin, xwedîhêz bin, ber şexsiya we wek dibê em nabêjin jî nû meselen win win hişkbûnê meselen ew meşakil ne wek dibêjî bes yanî zilam jî divê tu vî fikrê bigihê serî wî de ino bi terîqekî danûstandinekî tu zilamî xwe bigihînî vî fikrî. Yanî ne ino bi dextê meselen ew tu wê yanî piçîkekî wek dibê selbî. Yanî muhawel bik qedr îmkan jî tu bigihînî hedefekî wexta bi zilamî te re bi vî şiklî û vî rengî tu bigihê bi eqil. Yanî ne nû mişkilek jî nava de çêbê ev yek. Û a di do jî yanî exlebê yanî wek dibê jin got ne perwerde bê zehmetî cem wê jî heyî. Yanî nikarê ew fikir jî bigihê zilam. Ewa dihat. Kîjan? Ewa pêş dixilî. E e îro giş hat. Dawa wî jî hebû me ew hewla meclisa malbatê şehîdan. Ber ku ev dawa hanê tehwîla dawê dire Çand. Ji xwe wek rêveberiya ser wê jî sekinî min û ev jina Siryanî di malê de ê kirîçî.